باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب تکنے آلے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسن، خیر و خیریت نال ہوسن۔ تے جیڑے ساڑا یوٹیوب چینل تکنے ن، اساں انہاں بھیناں بھراواں نا شکریہ ادا کرنے آں، اسپیشلی یو کے جیڑے ساڑے بھیناں بھرا یوٹیوب چینل تکنے ن، اساں انہاں نا شکریہ ادا کرنا، جس نے شامل ہن جناب اے جے چوہدری امجد صاحب، تے چوہدری وسیم اکرم چیمہ صاحب، تے جناب ساڑے بڑے پیارے بھائی نے چکوال تو عرفان چکوالیا صاحب، تے جیڑے پاکستان وچ وی ساڑے بھیناں بھرا تکنے، انہاں نا شکریہ ادا کرنے آں۔ اوور آل جتنے لوگ ساڑیاں ویڈیو تکنے، ارشاد بھائی ہونے یو کے، تے انہاں نا یوٹیوب چینل ہے جناب ارشاد بھائی نے ناں تو، تے او ویڈیو لانے رہنے جناب، تے انہیں بکریاں نال بڑا پیار ہے، تے یقین کرسو انہاں نی فرمائش سی کہ ڈیریاں نی ویڈیو دسو۔ تے ساڑے نال چند دن پہلے ساڑے بڑے اچھے چاچو جان راجہ صاحب، تے انہاں راجہ نزاکت صاحب، انہاں اساں نال رابطہ کیتا کہ ساڑے بکریاں نا ولاگ بناؤ، کہ می وی شوق ہے تساں آل ڈیریا، جس کہ اساں بکریاں رکھیاں راجن پوری، انہاں کوئی شوق ہے عرصہ دراز تو بکریاں رکھنے نا۔ تے انہاں راجن پوری کوئی بکریاں وی رکھی رکھیاں نے، مڑی اس تو بعد بیتل وی۔ تے ہن انہاں کوئی نویں نسل آندی ہے جناب، مکھی چینیاں بکریاں۔ تے اج انہاں نیاں تساں مکھی چینیاں بکریاں چیک کراساں جناب، تے کوئی بیتل رکھیاں نے وچ، او وی چیک کراساں۔ تے او بکریاں دساں، تے پہلے تاں اساں راجے ہوریں ویلکم آخنے آں راجہ جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام راجہ جی۔ کیا حال ہے جناب؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے جناب نی؟ ٹھیک ٹھاک جناب جی، دعا کری اوڑیا کرو۔ اچھا۔ تے راجہ جی، میں اے گل بات، تساں کدوں نا شوق ہے بکریاں نا؟ می بڑا پرانا شوق ہے، تے پھر کچھ تساں نے وی او سہیل صاحب نے ڈیرے نیاں تکیاں سن بکریاں اپنیاں، راجن پوری چٹیاں، ہاں۔ انہاں کافی محنت نال رکھیاں، تے پھر میں وی جناب اس نے مطابق ہی کوئی میں آخیا تھوڑی نسل چینج کراں، ویسے تے میں پرانا ہی شوقی ہاں۔ اللہ۔ ہاں۔ تے اے تساں پھر دل آیا کہ مکھی چینیاں آناں؟ مکھی چینیاں آناں، ہاں۔ اچھا۔ ہن اس تو علاوہ، ہن اس تو بعد دل ہے کوئی میں امرتسری بیتل آناں، جیڑیاں او ڈبیاں تے ناگریاں ہونیاں۔ ناگرا نسل۔ ہاں، ناگرا نسل ڈبی، جیڑی اصل نسل ہے فیصل آباد نی۔ ہاں جی، اے بکریاں میں اے گل باؤ آندیاں کتھوں؟ کیمرہ میں تساں بانا چاہنا کہ بکریاں تساں میں بعد ہی دساں۔ تے می اے گل دسو کہ بکریاں آندیاں کتھوں نے؟ اے بہاول پور تے بہاول نگر نے درمیان او مدرسہ منڈی لگنی ہے، ایک بڑے دور ہے ملتان تو اگے۔ کتنا سفر کری کے گئے سو؟ اے 3 دیہاڑے نا سفر ہے۔ 3 دیہاڑے نا سفر کری، یعنی کہ اتھوں آندیاں نے، تے اتھوں گڈی اپنی اتھوں کھڑی سی یا اتھوں کری کے آندی سی؟ گڈی اتھوں اپنی کھڑی سی یا زور سی تے بندے نال چار پنج ہور سن۔ ہالا، انہاں وی آندیاں سن۔ او کتھے کتھے جیڑے بندے سن؟ ایک تے پار قاضی اپنا میاں عاطف ہے نا۔ اچھا، اچھا، اچھا۔ تے ایک حاجی الیاس ککڑاں والا۔ اچھا، اچھا، اچھا۔ کوئی دو مڑے ادھر رڑا موانے سن۔ اچھا، اچھا۔ ایک راجہ مقبول میرے والا۔ اچھا، اچھا، اچھا۔ تے اے کہنے او کوئی نسل کامیاب ہوئیاں نے بکریاں تساں نے؟ بڑی کامیاب نسل ہے انشاءاللہ۔ اے سب تو بہترین نسل ہے۔ اساں جیڑیاں بکریاں رکھیاں سن راجہ جی، میں تساں ایک گل بانا چاہنا اپنی آڈینس کی، جیڑیاں اساں راجن پوری آندیاں سن، او راجن پوری نسل ہے جیڑی اساں آندی ہے جناب راجن پور تو۔ تے او بکریاں جناب اساں آندیاں ہن گڈی اپر، اتھوں جناب کنیاں ہن منڈیاں چوں پھری کے، سب تو اعلیٰ نسلی بکریاں، انہاں 2.5 تو 3 کلو دودھ ہے ایک بکری تھلے۔ صحیح، صحیح۔ ماشاءاللہ۔ تے او جناب تساں نیاں بکریاں تکیاں بڑیاں نسلی ہن، انہاں نا اے سسٹم ہویا رہا ہے جی کہ او جیڑیاں بکریاں سن نا، انہاں کی پکھے تو بغیر نہیں گرمیاں ہی بچنیاں۔ تے انہاں نا کیا کوئی سسٹم ہے، پکھا شکھا نہیں؟ بغیر پکھے تو انشاءاللہ کوئی مسئلہ ہی نہیں کہ ادھر کوئی، گرم علاقے نی نسل ہے نا یہ۔ ملتان پتہ گرم ترین علاقہ۔ اچھا، یہ اس علاقے نی نسل ہے تے انشاءاللہ انہیں کوئی مسئلہ نہیں، کوئی افیکٹ نہیں۔ تے کوئی ول پھلیاں شلیاں کونی؟ بہت زبردست جناب۔ نال ہی کیمرہ مین اساں بکری دسنے آں تے نال ہی راجے ہوراں انٹرویو کرنے آں، میں مائک ہن راجے ہوراں لپڑانا۔ تے اے تساں باسن کہ کتنی کتنی عمر ہے بکریاں نی، تے بکریاں نا ویو کرانے آں۔ انہاں نے بگروٹ نے، انہاں نے کوئی ماڑے خیال بریڈ ہے۔ اے بالکل، اے بریڈ کراس کرائی ہے۔ اچھا، اچھا۔ اے مکھی چینی تے جیڑا نا امرتسری ناگرا، اے ڈبہ بکرا سی ماڑے کول۔ اچھا، گھر ہے نا۔ اے اس نے نال میں بریڈ کراس کرائی ہے۔ ہاں، جیڑی اے تکی سکنے ہو ناظرین، اے مکھی چینیاں بکریاں نی تے ناگرا نسل نی بریڈ ہے، مکس۔ تے راجہ جی، انہاں بڑیاں نال کوئی تعارف کراؤ ہاں۔ اے جناب، اے پٹھ ہے ایک، اے جیڑی بڑی بکری ہے نا، جی ہاں۔ اے تقریباً سارا عاملہ اسے نے ہی ہے، ہن جیڑے نال نے۔ او بڑی بکری ہے جی۔ ہاں، اے جیڑے بچے دو پہلے آندے سن جیڑے، اچھا، اچھا، اچھا۔ 10 مہینے 15 تاریخ نے نے، پچھلے سال 22 نے۔ اچھا، اچھا۔ تے اے 22 نے، پنجویں نے نے۔ تے اے جیڑی بکری اے پٹھ ہے تساں نی، اس نی کتنی عمر ہوسی ہے جی کیمرے سامنے تکنے آں پے؟ اے پٹھ ہے تقریباً 13 تو 14 مہینے نی۔ 13 تو 14 مہینے نی، اچھا، ہاں۔ اچھا، اچھا۔ او جے بکرا جیڑا ہے، او او اس نا بھرا ہے، او وی 13 تو 14 مہینے نا جناب۔ 13 تو 14 مہینے نا، جی، جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، راجہ جی، اللہ تساں نصیب کرے۔ تے او جیڑی بڑی بکری ہے؟ جی، جی، اے اس نے بچے نے۔ اے اس نے بکرے، بچے دا، او جناب عالی جلے آندی سی، کتنی عمر ہونی سی؟ او بس میں کوئی سال ہی ہویا آندے ہوں۔ اچھا، اچھا۔ ہاں، اے تریا سو ہے ماڑے گھر۔ تے اے جیڑے بگروٹ وچ پھرنے نے، اے تے ماڑے خیال بیتل دسنے نے تے اے کراس دسنے۔ اے کراس کرائے سن، اسے بکری نے نہیں سی اپنا ارشد بھولے کول بکرا گیا۔ ہاں، گجر کول۔ اے اس نے بکرے نال کراس کرائے سن، ترے بچے دتے سن۔ ترے بچے دتے۔ ہاں۔ ماشاءاللہ، اے وی نسلی ناظرین۔ تے انہاں نی ماں ماڑے خیال ہے مکھی۔ نہ، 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 اوہی ہے، اوہی ہے۔ اے ہن میں ہن منگوائی ہے کوئی۔ مکھی کے آلا اوہی ماں ہے۔ اس نے دوئی جناب، پہلی بریڈ اے ہے، دوئی او ہے، تری اے ہے ہن۔ کراس کرائی ہے۔ حالا اکا بکری تو تساں یعنی کہ نسل شروع کیتی ہے۔ بریڈ کراس کرانا رہیا۔ تے اے جیڑی بکری ہے؟ اے ہن آئی ہے، 15 تاریخ منگوائی ہے، اے اس نے پر فونے پر آ۔ فونے پر راجہ جی آنے فراڈ وی بڑے ہونے نے، ماڑے نال وی 24,000 تھوڑا بہتا ہوئی جانا، تھوڑا بہتا ہوئی جانا، جیڑی چیز دسی سی نے او نہیں، کوئی 18، 20 نا فرق ہے۔ تے اے پر کوئی مسئلہ نہیں۔ نہ، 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 انہاں بھیجی ہے۔ پیسے بعد ہی دتے نے پہلے؟ پیسے انہاں اک گڈی گئی وی سی ادھروں، اس نے پر لدائی ہے، انہاں کی دتی ہے، نہیں تے میں انہیں پیسے اتھوں ٹرانسفر کرائی چھوڑے۔ ایزی پیسہ نے؟ ہاں، ایزی پیسے نے تھرو۔ ٹھیک، ٹھیک جی۔ ناظرین تکو، اے راجہ ہور بانے کہ بکری منگائی ہے اساں ایزی پیسہ نے تھرو، تے بکری انہاں دتی ہے، لیکن پیسے ہور بکری نے گھندے نے، دتی ہور ہے۔ بالکل، ہاں، تھوڑا فرق ہے۔ او چیز نہیں، او کلوز تے کیمرہ مارنے تے او چیز نہیں ہونی جیڑی، ہاں، یعنی کہ فراڈ وی کرنے پنجاب نے لوک، سارے پنجے انگلاں تے نہیں برابر ہونیاں، کچھ فراڈ وی کرنے۔ ماڑے نال وی سدا 24,000 نا پرکار لگا سی اج تو 2، 3 سال پہلے، لیکن عقل آئی گیا ہن۔ تے راجہ جی کیا بانا چاہنا جس تساں نال فراڈ کیتا؟ نہیں، نہیں، اتنا فراڈ نہیں ہے، اتنا میں نہ سمجھنا فراڈ ہے کہ پر ہے کہ تھوڑا بہت فرق ہے، کوئی نہیں، اے جانور کوئی مہنگا نہیں ہونا، انشاءاللہ پیسے پورے کر جاسی، اللہ چاہیا تے۔ اچھنے ساتھ ہی نویں ہوئی گئی اسے بکرے نال۔ تے کتنے نی منگائی ہے راجہ جی؟ اے کوئی پئی گئی ہے کوئی 60,000 روپے نی۔ اچھا، اچھا، تے تساں کہنے ہو اے کتنی قیمت نی ہونی چاہیے؟ اے 45,000 نی ہے۔ 45,000 نی ہے، 15,000 نا فراڈ راجہ جی، پھر تے اے تے بہوں ہے راجہ جی۔ 15,000۔ 15,000 نا راجے ہوراں کی جناب انہاں جھٹکا لایا نے۔ چلو اللہ پورے کرسی انہاں کی، بس ہی اللہ۔ نقصان نہیں ہے۔ نقصان نہیں ہے، راجہ ہوراں نے بچے دو دے گی تاں پیسے پورے ہوئی جاسن، نالے شوق پورا ہوئی جاسی۔ شوق پورا ہوئی جاسی، کوئی مسئلہ نہیں۔ تے راجہ جی میں گل باؤ، تے انہاں نے کیا کوئی خوراک رکھی ہوئی ہے تساں؟ انہاں نے خوراک جناب گتاوا، لنگ پتر، کوئی دانا ٹوڑا جو بھی ہونا، کافی محنت کرنی پینی ہے انہاں پر ویسے۔ اچھا، اچھا۔ کم از کم ایویں کدے بالکل لیول جے کری تے رکھاں نا، تے 10 تو 12,000 روپیہ منتھلی انہاں نے خرچہ ہویا۔ خرچہ ہے۔ یعنی کہ اے گل تساں بائی سکنے ہو کہ شوق پالنے مارے ہوئے، شوق پورا ہونا ہوئے، کمائی والی گل۔ کمائی والی گل نہیں، لیول ہوئی جانا مری تے۔ کیونکہ ساڑے اتھے کھل وی منڈا وی ملے نا، بھو وی ملے نا، کیونکہ ساڑیاں زمیناں باڑیاں ڈبی چکیاں۔ بھو میں ہن دینے تو منگوانا 1000 روپے نا بیگ۔ 18، 20 کلو نا ہونا، 10 دیہاڑے او بیگ کرنا۔ ہاں، تے او پھر تساں اس نا مطلب ہے شوق پالی رہے ہو، پیسہ نہ کمائی؟ نہ، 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 شوق انشاءاللہ۔ تے تکی سکنے ہو ناظرین، تے بگروٹ تکو ماشاءاللہ کتنے پیارے، ماؤ کے دودھ لیائی رہی ہے ماں انہاں کی، اے چیک کری سکنے ہو ویڈیو وچ۔ تے امید کرنے اج نا ولاگ تساں پسند آیا ہوسی۔ تے اے چیک کری سکنے ہو راجے ہوراں نا بکرا وی ماشاءاللہ بڑا پیارا۔ تے راجہ جی، میں گل دسو تے ہور وی آنے سو بکریاں آندیاں نے، او کوئی بیچی ہوڑیاں نے؟ کافی، ہاں، میں عرصے تو لین دین، پھر جلے کوئی جلے اگے پچھے جانا اچھنا پئی جائے تے پھر بیچی جائی نا۔ ہن پچھلی دفعہ میں انگلینڈ گیا ساں کوئی 2 مہینیاں واسطے، تے کافی بیچی گیا ساں۔ تے میں اے گل دسو راجہ جی کہ بکریاں جیڑا اگے کوئی بندہ شوق رکھنا چاہے، اس کی کیا میسج دینا چاہنے، اوکھا کم ہے سوکھا؟ اے تھوڑا کم اوکھا، پر نیت نال خدمت کری جو پیغمبری مال سمجھی تے جناب بڑی فائدے آلی چیز ہے۔ اس چیز فائدے آلی چیز کوئی نہیں، میں تے نہیں تکیا بھئی اس تو بہتر فائدہ کسے چیزا چ ہونا ہوئے۔ راجہ جی، نال ہی تھوڑا شوق پیدا کری رہے ہو، تے ہور کوئی پیغام دینا چاہو؟ اے جناب، سنت پر عمل کرنے نے، نبی پاک نی سنت ہے، نبی پاک بھی ساڑے بکریاں چرائیاں، تے اساں اس نے حوالے نال بھی کوئی شوق ہے، بھئی چلو، او بھی ساڑی سنت نال بھی کوئی طریقہ ادا ہوئی جائے، تے اس سبب نال کوئی اللہ تعالیٰ بخشش فرمان ساڑی مالے نے سبب نال۔ تے ہر بندے کی یہ شوق کرنی چاہینی ہے، اکا دکا بکری رکھنی چاہینی ہے، کیونکہ بڑی اچھی دل بھلیا رہنا۔ ہاں، یعنی کہ اچھی چیز ہے۔ ہن تساں نے بچیاں بچے ماشاءاللہ اگے تساں گفتگو ہوئی ہے کہ انگلینڈ گئے ہوئے ہیں، انہاں نال ہی دل بھلانے ہو۔ یہ بالکل ہی ہے، میں کل آئی ہاں تے انہاں نے مگر جی انشاءاللہ۔ تے راجہ جی، میں گل باؤ، اے لنگ جیڑا ہے، اے اپنے کتھوں آنے ہو یا ملے کنے ہو؟ اے کچھ بھیناں بھراواں نے تعاون نال تے کچھ اپنے درخت بوٹے کپی نی نا۔ ہاں۔ ہاں، تے یعنی کہ لنگ ہوئی جانا ہوئے۔ لنگ انشاءاللہ ہوئی جانا۔ بے ملا ہی۔ تے باقی جنس ہے نا جیڑی، او ملیں پانی پینی ہے جناب۔ ناظرین، امید کرنے آں تساں اج نیاں ولاگ پسند آیا ہوسی۔ ماشاءاللہ راجے ہوراں ناں وی اساں شکریہ ادا کرنے آں جیڑا انہاں ٹائم دتا جناب اساں کی، تے اساں انہاں نے ولاگ بنایا۔ تے آخر پر اساں راجے ہوراں کولوں کوئی عوام ساڑی یو کے نے کی کوئی میسج دینا چاہنا ہوئے یا ساڑے چینل نے حوالے نال۔ بہت شکریہ جناب سفیان مہربان صاحب، سفیان مہربان صاحب نا جناب تہانوں، تہاڈے تعاون نا بہت شکریہ جناب، تہاڈا چینل بہت زبردست جائی رہیا۔ تے انشاءاللہ دعاواں چ سانوں یاد رکھے تے اساں وی تہاڈے تابعدار ہاں، کوئی ایسا مسئلہ نہیں۔ تے اللہ خیر کرے، تہاڈے سبسکرائبر زندہ باد جناب۔ تے تہانوں لائک کرن، کمنٹ دین تے سبسکرائب کرن۔ سبسکرائب کرن جناب، تے تہانوں بہت مہربانی، شکریہ۔ تے بہت شکریہ ناظرین، تساں نا اج ساڑا ولاگ تکنے نا، تے جیڑے یو کے چوں ساڑے بھین بھرا تکنے نے ویڈیو، اساں انہاں نا وی شکریہ ادا کرنے آں۔ تے جیسا کہ چاچے ہوراں وی بایا، ساڑے چینل کی لائک کرو، سبسکرائب کرو، ویڈیو شیئر کرے۔ انشاءاللہ نویں ولاگ نال ملساں، اپنے بھرا سفیان مہربان کی اجازت دیو۔ تے انشاءاللہ نویں ولاگ نال ملساں۔ خدا حافظ۔ اللہ تساں اپنے حفظ و ایمان وچ رکھے تے اللہ نے حوالے۔